بو جمع پریشانی، بو جمع پریشانی، الله سنه تاپشیردیم، الله سنه تاپشیردیم. بو جمع پریشانی، بو جمع پریشانی، الله سنه تاپشیردیم، الله سنه تاپشیردیم. حسینین سؤزودور یا. آخر وداعدا اؤز اللهینا دئییر، الله. ذریهٔ زهرانی، ذریهٔ زهرانی، الله سنه تاپشیر، الله سنه تاپشیر. بو جمع پریشانی، بو جمع پریشانی، بو جمع الله سنه، الله سنه تاپشیردیم. ذریهٔ زهرانی، ذریهٔ زهرانی، ذریهٔ زهرانی، الله سنه، الله سنه تاپشیردیم. الله سنه تاپشیردیم. مشتاقیدی شاهد سن، وصله اوره‌ییم یا رب، وصله اوره‌ییم یا رب. من بی‌کس و بی‌یارم، سنسن کؤمه‌ییم یا رب، سنسن کؤمه‌ییم یا رب. نئیلیم قالیب اللرده قانلی اته‌ییم یا رب، قانلی اته‌ییم یا رب. اطفال هراسانی، الله سنه تاپشیردیم، الله. بو جمع پریشانی، بو جمع پریشانی، بو جمع پریشان، الله سنه، الله سنه تاپشیردیم، الله. ذریهٔ زهرانی، ذریهٔ زهرانی، ذریهٔ زهرانی، الله سنه تاپشیردیم، الله سنه تاپشیردیم. مندن سونرا آگاهسان، اهلیم دوشه‌جک درده، اهلیم دوشه‌جک درده. باشیم گزه‌جک الله، شمع کیمی اللرده. دئدی: «قارداش.» دئدی: «قارداش، باجیوین قلبینه دیدی یارا، گئت.» قولاق آس ها، حیفدیر. بو خانیم زینبین ده بیر سؤزونه باخ. گؤر بو نه دئدی، خانیم زینب نه دئدی؟ دئدی: «قارداش، باجیوین قلبینه دیدی یارا، گئت. یئره ایلش، دولانین باشیوا، اوندان سونرا گئت. سن ایلش، باشیوا دولانیم. سنه جاوان اؤلن ننه‌م زهرا دا قوربان، قارداش، یئره ایلش. دولانیم باشیوا، اوندان سونرا گئت.» ایکی-اوچ بند بورادا وار، بتر یازیبدی آقای شکری. حسین، قورویان دوداق ایله منی آرام ائدیرسن. ایستیدیر آغزی یاریز، مقتله اچان گئدیرسن. دئدین: «عباسیم اؤلوب، اؤلمه‌یینی گؤرمه‌میشم. علمی وئر منه، قارداش، هله من اؤلمه‌میشم.» حیفدیر بو ایکی-اوچ بندی اوخوماسام. قولاق آس، باخما حسرت باجیوا، قلبینی قان ائتمه حسین. وئرمه‌رم معجری الدن، نگران گئتمه حسین. من علی‌نین قیزی‌یام، بحر بلادا اوزرم. یوللارا، قمچی‌لره اللها خاطر دؤزرم. ائدرم قوللاریمی قمچی قاباغیندا سپر. وئرمه‌رم معجری عدوانا حسین، گئتسه ده سر. حسین، بونا باخ. بو بنده منه، چوخ آغلامیشام آقای شکری یازاندا بونو. شرطی وار، نیزه‌نین اوستدن منه هردن باخاسان. حسین، باشیوا دولانیم، قارداش. آی دردی اولانلار، آی امیدینن گلنلر، آی مریضی اولانلار. یاپیش بو گئجه خانیم زینبین اته‌ییندن، حسین، حسین، باجین سنه قوربان. شرطی وار، نیزه‌نین اوستدن منه هردن باخاسان. کوفه‌دن شامه کیمی زینبه همدم اولاسان، آی قارداش. سنی زهرا، منی یوللار بویو تک قویما، اخا. هر نه‌دن دویسون عزیزیم، باجیدان دویما، اخا. قویما یوللاردا منیم یاره‌لی قلبیم آلیشا. قوناق ائیله منی محملده حسین بیر باخیشا. پروردگارا، سنی آندا وئریور کی، خانیم زینبین احترامینا گیزلین دردلریمیزی آشکارا درمان ائله. قلب نازنین آقا امام زمان آقانی بیزلردن راضی و خوشنود ائله.